پیسران چونکہ ما دما ایر کتگاں وتی چکن، انگا تک شما گندگا ایشانی آپ یکدم باز آ۔ چماٹہ آپاں وت آپ مان نہ کتگاں، ایشان توکا آپ مان کنگ نہ بی۔ نی ما گیس ءَ کمو تیز کناں تاکہ شری سرا تیار بہ باں۔ آئی رند ما ایشی توکا دورو مان کنیں۔ اینا مسالے رند دورو مان کنیں۔ نی مرا واجہ کرا، واجہ کہ انچو ما زکات ابرا تی، گڑا یکی تو صحیح معنی توکا زکات کئی کئی سرا واجبی۔ اور دومی ما یک ابری جست کناں کہ بازیں کساں، ہما روچی بھی ما جست کو انچو سلام آرا معلوم ہی نہیں کہ من لوٹا تو بھی ایشی جوابا بدے۔ بازیں کساں کہ آئینی کرا مال و زر، مطلب سور یا ملکیت موجود ہے، بلے انکم نیستے منتھلی اور آ زکات نہ دیاں، تو آئینی سرا واجب ہے، اگر آ بدیاں گڑا چے طریقہ ہے بدیاں؟ جی بالکل۔ اولی شمئے سوال ءِ طرف کایاں کہ زکات کئی سرا ہیں؟ قرآن مجید توکا اللہ تعالی فرمانی نا، انما الصدقات للفقراء والمساکین والعاملین علیہا والمؤلفۃ قلوبہم وفی الرقاب والغارمین وفی سبیل اللہ وابن السبیل۔ ادا درو بالترتیب اللہ تعالی ذکر کتگ کہ صدقات اور زکات کئی واسطہ؟ للفقراء۔ اولاً ہما مردم کہ فقیر ہیں، ناتوان ہیں، فقیر گوشگ بیت ہیں ہما شخص را کہ آئی کرا مال نیست ہیں، بلکہ فقیر ہمیش ہیں کہ آئی کرا روچ ءِ ورگ ہستیں، شپ ءِ ہستیں، پدا ایدگہ روچ ءَ نیستیں۔ مسکین بلکہ ہمارا گوشگ بی کہ آئی کرا روچ ءِ ہستیں، پدا شپا نیستیں۔ تو صدقہ، زکات ہنچی شخص ءَ را دیگ بی۔ نمبر 1، للفقراء والمساکین، مسکین بیش توکا، والعاملین علیہا، عاملین ہما شخص گوشگ بی کہ زکات گروکیں شخص۔ کہ ظاہر ہے اے زکات آ دورانا صحابہ کرام رضی اللہ تعالی عنہ دور زکات وصولی واسطہ مردم مقرر کنگ بوتا۔ ہر علاقہ زکات وصولی واسطہ مردم مقرر کنگ بوتا، صحابہ مقرر کنگ بوتا۔ تو آنکشا عامل، عامل مطلب چہ منی طرف چہ مقرر کنگ بوتا۔ ہر کس زانتا منی ایریا زکات وصول کنوک فلانی شخص ہے، فلانا صحابی ہیں، اشرشا عاملین۔ والمؤلفۃ قلوبہم، مؤلفہ قلوب ہما شخص را گوشاں کہ آ غیر مسلم ہے، آ اسلام توکا داخل نہ بوتا، لیکن تو آرا ہمیں نیت آئی سرا احسان، فقیر مسکین تو ہمیں نیت آئی سرا احسان کنے، آرا مال دے تاکہ آئی دل نزدیک بہ بی دین گوما، آ متاثر بہ بی دین گوما۔ اشرشا مؤلفۃ قلوب۔ وفی الرقاب، اور غلام، ہما شخص کہ غلام ہے، ہنینیں دورا و غلام تصور نہیں، قدیماً کہ غلام کہ بوتگا، آ ہم ظاہر ہے آنا ملکیت نہ بوتا، آنی واسطہ ہم زکات جائز ہے۔ اور سیمی، وابن السبیل، اور ہما کہ مسافراں راہ سرا آنی کرا مال نے، آنی واسطہ ہم شما آنا زکات دات کن۔ میں گوشگ بیگی دا کالری ہمراہ داری کنی، گولی شروکا معاف بکنے تا کمو منی دھیان ادا بی، رو ادا کم بی۔ کہ عبدالناصر کمبرانی کجن چی؟ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ عبدالناصر۔ عبدالناصر۔ اے چکی کسانی مگن جنکی۔ ہاں جی، لڑ رہے ہو آپ ہم سے؟ جی، جی۔ اچھا، لڑو۔ کیا کہنا چاہتے ہو پروگرام میں؟ میں یہی۔ اچھا لگ رہا ہے پروگرام؟ کسانیں چکے بارے چون اشی دستا پتے موبائل یا ماتے موبائل اتکو مارا کال کت کہ نی میگما مڑ گئے کہ جی، جی، شما چے بنان گئے؟ جی، واجہ پدا تی ہبرا کنٹینیو کنے۔ جی، بالکل۔ تو صدقہ متعلقہ قرآن مجید جو آیت بیان کرتا، وابن السبیل، وابن السبیل ہما مردم ہے کہ مسافر ہیں، راہ توکا ہیں، آئی کرا مال نیستیں، اگر تو آرا چی مال ذریعہ، صدقہ مال ذریعہ اگر آئی تو کمک کو مدد نصرت کنے، اگر آ جاگے پستا، ای بوت کن۔ تو ای زکات اور صدقات متعلق ہیں۔ دومی سوال، ہما مردمی کہ آنی کرا سہر ہستیں بلے نقدی نیستیں۔ اور انکم بھی نیستیں۔ انکم مطلب، یعنی مطلب کاروبار وغیرہ نیستیں۔ کاروبار نہیں، لیکن ہما سہر آئی کرا سہر موجود ہے نا۔ سہر اگر 7.5 تولہ سہر، اگر 7.5 تول سہر اگر جنین آدمی کرا بہ بیتیں اور آئی کرا دگہ مال نہیں، یعنی نقد پیسہ نیستیں، دگہ چیز نہیں، بلے اے 7.5 تولہ سہر آئی کرا موجود ہیں۔ نو آ چطور اشانی زکات بداں؟ آ باید 7.5 تولہ قیمت بکشی۔ قیمت بکشی۔ قیمت چی چو بی؟ مثلاً 7.5 تولہ سہر ہے تو ہنی قیمت بجا ہنونی دورا غالباً منی خیالا 7 لکھ چہ برز بی۔ 7 لکھ یا 7.5 لکھ چہ برز بی۔ یک تولہ منی خیال ءَ تقریباً ہنینی حساب ءَ 95,000 یا لکھ روپیہ چہ، جی، جی۔ اے قیمت ہے۔ تو اے قیمت ءَ بکشی اول سرا۔ قیمت سہرے کشت، نی بچاری چچو پیسہ بنا۔ پدا ہر لکھ سرا 2,500 بکشی۔ اگر 7,000 آں، اگر 7 لکھ آں، تو ہر لکھ سرا 2,500 کشان کنی، 2,500، 4 لکھ بنتے 10,000۔ اگر ہفتے حساب کنی۔ بزاں دا واجب آئی سرا۔ لازم۔ بلے واجہ ہما جنینانی بابت اگر ما گپ بکناں کہ یا بیوایاں یا اینا کوئی ملکیت مردے نیمگا چہ ملتا، حق مہر نیمگا کوئی سوری ملتا، بلے آئی کرا آئی ءَ را کسے دیوک نیستی۔ آئی ءَ مطلب ہست و نیست ہمے حق مہر آں اور اشانی جو استی آئی ءِ اولاد ءَ را ہم آئی ءَ را چارگی ایں، جو آئی ءِ اولاد آئی گمایا یا آئی مرد مرتا، تو آئی ءَ را بھی واجب ایں۔ بالکل واجب ایں۔ اگر اے قیمت رسی۔ اچھا۔ اگر سہر اگر کم آں، مثلاً 7.5 تولہ چہ کمتر آں، جی۔ گڑا آئی سرا زکات نیست۔ گڑا آئی سرا زکات نیست۔ لیکن اگر آئی کرا اے حق مہر اے یا ہنچو مردا داتا یا ہر ڈول چما تعبیر بکنی، اگر آ جنین آدم کرا ہستیں، گڑا آ جنین آدم سرا اے سہرانی زکات کشگ واجب انت و ضروری انت۔ آ بکشی۔ یا یکے کرا بالفرض سہر کمتر انت و پدا پیسہ کمو ہستیں، باز انچو بی، گڑا آئی ہم پدا قیمت جداگانہ کشگ لوٹی۔ جی، ادا گوشگ بیگے کہ محکمہ کالرے ہمراہ داری کنی، کیچ کجنچی؟ ہلو، عبدالغفور۔ عبدالغفور۔ جی، جی، عبدالغفور، چے گوشگ لوٹے؟ ما ہمے جست کنگ لوٹیں کہ ادا منی کرا ملا ء ہستیں 5,300 تنخواہ گی۔ 5,300 تنخواہ گی، صحیح ہے۔ یہ نوں چمبردار ہے کہ منا کجام مردم انتظار ہے کہ منا ورگی بیاری بداں۔ ایشی کہ من پشتا نماز روائی بھی نہ بی۔ شر واجہ، تی جستا ما کہنا اللہ میاں۔ واجہ دگہ چیزے گوشگ لوٹے؟ باز باز منت وار، چے گو واجہ؟ سرپد بیت نہ گلا واجہ۔ سرپد بالکل نہ بیتا۔ واجہ سوال باز، یعنی عجیب سوال اور واقعی اور یہ سوال ہنونیں دور متقاضی ہیں۔ غالباً من جو سمجھت آ گوشگیں کہ واجہ 5,500 تنخواہ ہیں۔ اور آ چمبردار ہیں کہ من یکی ورگ بواری نی۔ ہنچشیں؟ جی، جی۔ شما وت بگوشی، وت انصاف بکنی کہ مرچی دورا اگر یک امامی پنچ وقت نماز دا، پنچ وقت، اور آئی تنخواہ 5,500، ما ہمیں سوال اگر ہما واجکار متولی کہ سیٹھ من جست کنی، آیا ہما واجکار وتی 5,500 گزارہ بی؟ 5,500 درہم شاید۔ آ دبئی انچی گپئی تو آ 5,500 درہم گپا بی۔ اگر آئی دبئی تو ایک امامی گڑا 5,500 درہم۔ او غالباً انچو بھی۔ جی، جی۔ واجہ درہم واجہ درہم وضاحت نہ کو۔ وضاحت نہ کو۔ چیا کہ عموماً 5,500 درہم اگر یہ مزن رقم ہے۔ جی۔ 5,500 درہم اور اگر یکی کرا اگر یہ رقم ہستے، اگر بالفرض اگر امام ترا چی امیداری تو آرا خوراک باری نے، اش تو کچ حرج نہیں، آئی پشتا بالکل نماز بی۔ جی واجہ، ایشی چہ من گوشگ لوٹا کہ اگر آ امام ایں اور آ شمارا یک مطلب نماز، شما آئی پشتا نماز وانے گڑا آئی عزت، آئی شرپ اللہ پاکا باز ایر کتا۔ اگر آئی شما رزق روزی دے گئے تو نہ ایشی تو ٹوکی آئی واسطہ، نہ ایشی تو آئی واسطہ، مطلب نہ منی کلا پہلا گپ ایشی کہ کوئی بھی مسجد امام بھی یا کدی وتی دپا کو کسے کرا ورگ نہ لوٹی۔ پہلا تو واجہ منی کلا پوائنٹ ہمیش، کسے ہرکا داں وتی واسطہ اعزازے سمجھی، ہرکا وتی لوگا چہ کسے داں، آ وتی نیتا چہ داں، وتی دلا چہ داں۔ مانگا کوئی امام نہ دیستا کہ وتی دپے گونا جستے، یا کوئی مؤذن ایون ما نہ دیستا کہ وتی دپے گونا کسے اور اے صرف امام واسطہ یا یک عالم واسطہ خاص نہیں، بلکہ یک انسان فطرت ہے کہ آ چہ وتی مستریں مردماں ہمیشہ امید داریت۔ حقیقت۔ بچا اگر من لوگ توکا اگر یک پتیاں تو ہمیشہ چک منی چمبرداریں۔ چک پتا چی یک امید داری، جن مردا چی یک امید داری، پرچہ کہ آنی درمیان یک انچیں تعلق ہا، آ گوشی کہ منا ای چیز آئی ای طرف چہ، اگر بالفرض امام یارا چہ وتی مستریں مردم یارا اگر آ متولی ہیں یا معزز محترم مردم ہیں، اگر آرا یعنی ای توقع ہستے کہ منا چہ ای طرف چی چیزی رسی، ای انسان فطرت ہیں شتوکا۔ یعنی امام غیر امامی گپ نہ انت۔ اور پشتا نماز وانگے نہ وانگے تو بالکل ہی سوال پیدا نہ بی منی کلا کہ پشتا نماز بوانے موانے تو بالکل بھی سوال پیدا نہ بی منی کلا۔ جی۔ اچھا، سلام، ادا گوشگ لوٹا گولی چاروکا نا، گولی بگوشا لاتے ہیں۔ جی، جی، بالکل۔ گولی چاروکا ادا میں جو استی چکن ناروشت بالکل تیار ہے، بلے من شمارا ایک یک صلاحی دئیگ لوٹاں کہ ہما وہدا کہ شما نارشتانا مسالہ مان بکنے، کوشست ہمے بکنے کہ آسا سست بکنے، پرچا کہ آسا تیز کنے گڑا مسالہ یکدم خراب بینتے۔ اور ہما وہدا کہ شما نارشتانا دورو مان کنے، کوشست ہمے بکنے کہ آسا بند بکنے۔ آسا بند ہمے ہبرا بکنے کہ آسا اگر آس روکی اور گیس تیزی یا سستی بھی دورو چی گوشنتے ترک کا۔ تو ادا ناروے ذائقہ خرابی۔ گڑا کوشش ہمے بکنے، ادا ما دورو مان کو، ادا تقریباً مئے ناروش تیارا۔ اور ادا مارا گوشگ بیگی کہ ادا مارا کالرے ہمراہ داری کن کہ لیاقت علی کراچی انچے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام، چون شما ڈڈے وشے؟ الحمدللہ واجہ، تو چونے؟ شکر اللہ ء، ماشاءاللہ شمئے پروگرام سک وشیں، وشیں وشیں ریسیپی ہما گندگیں۔ باز باز واجہ منت وار۔ گپ کنگی۔ جی جی، بکنے۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ واجہ، بفرما۔ واجہ چون ئے، ڈڈ ئے شما؟ الحمدللہ، شمئے دعا واجہ، شمئے طبیعت وش ئے؟ واجہ من سوال جست کنگی کہ سحری ء چہ رند مردم بچک جستے وپتاں جسے اور اسلام بی بی روچ پرسی یا نا؟ جی بالکل، سحری ء رند وپسگ ء چہ احتلام بیگ ء روچگ بالکل نہ پروشی۔ احتلام یک انچیں چیزے کہ آ انسان فطرت ء واب ء توکا اگر یک چیزے گندی، اگر آ احتلام بی، ایشی چہ ہچ بالکل نہ روچگ فاسد بی، نہ روچگ پروشی۔ آ صرف پاد کے وتی غسلہ بکن، وترا پاک و صاف بکن، آئی روچگ اور آئی جند پدا ہما حالت توکا۔ جی گلیں چاروکاں، شما انچو کہ جواب اشکت واجہ، اور اسکرین ء سرا المی ء شمئے یک نمبر پیدا کہ آ ہرچ وڑے جستے مارا جست بکنے، مئے گونا عالم دینی نشتہ، انشاءاللہ شمئے ہرچ وڑے جستے پہ شری ء انشاءاللہ جواب ء دا۔ ما کائیں واجہ پدا وتی سرحال ء نیمگا۔ تو روچگ رمضان ء چہ پیسرا ہم فرض بوتگاں منی خیالا۔ تو عاشورہ ء انچے ہمے بابت اگر شما جی، روایتاں توکا ہستیں کہ رمضان ء روچگاں چہ پیشتر 2 ہجری ء چہ پیسرا۔ جی، 2 ہجری ء چہ پیشتر، یعنی رمضان 2 ہجری ء فرض کنگ بوت۔ جی۔ یعنی 2 ہجری ء چہ پیشتر اے چی اے عاشورہ روچگ ہم دارگ بوتگاں۔ شی تفصیل پدا من رندا رہیں، گڑا گپ کنیں۔ محمد یعقوب پنجگور ء چہ گپ کنگ لوٹی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ چطور شما، وش جوڑ دراہ؟ الحمدللہ واجہ، تو چونے؟ اللہ ء فضل و کرم، شما دراہ جوڑ و شما ہمراہ جوڑاں، سنگت ساتھی جوڑاں۔ جی سلام۔ تو الحمدللہ واجہ۔ جی بالکل، ما لوٹاں۔ درو وش جوڑاں۔ الحمدللہ۔ واجہ یعقوب صاحب ء زی سوال ہستا، اتفاقاً منی ذہن ء توکا ہست ات کہ کمو پیشترا واجہ یعقوب ء جواب بدیں۔ واجہ زی سوال کتگا قرآن مجید ء آیت، قل انما حرم ربی الفواحش ما ظہر منها وما بطن، کہ ایشی اے آیت متعلق چی ایں، ادا اللہ تعالی چے گوشگ لوٹی؟ تو ادا بالکل الفاظ ہمیں چیزاں کہ اللہ تعالی فرمانی، قل اے نبی صلی اللہ علیہ وسلم، تو مشرکین مکہ یاں خطاب بکن، یعنی مشرکین مکہ یاں بگو شما لہتیں ہنچیں چیز کنگ، پرچہ کہ بعض روایتاں توکا ہستی کہ مشرکین مکہ آ دورا بیت اللہ ء دیما کدی کدی وتی قمیص کشت طوافش کو، کدی کدی ہنچیں حرکتش کرتا اور اے چیزا را آیاں گو اللہ ء طرف منسوب کو اور ای گو کہ اللہ ہمارا حکم داتا، یعنی بتانی ذریعہ ہمارا حکم داتا۔ تو اللہ نبی ء اے آیت نبی صلی اللہ علیہ وسلم فرمان کہ نبی تو بگو، قل بگو، انما حرم ربی الفواحش، کہ بے شک منی رب ء حرام کتا ہرچ قسم فاحشیں چیز، ہر قسم گندگیں چیز، بالکل آئی، یعنی حیا چہ تعلق داری، ربی الفواحش ما ظہر منها وما بطن، آئی تعلق چاہے ظاہری بہ بی یا باطنی، یک انسان باطنی بے حیائی کا، آئی ہم شریعت آرا روکی داری، اور اگر یکے ظاہری بے حیائی کا، آرا ہم شریعت روکی داری۔ ما ظہر منها وما بطن۔ دگہ دیماتر تو اللہ تعالی دگہ لہتی چیز ہنچیں منہیات کہ ہمیں آیت توکا گوشی کہ شما مثلاً دومی مردم آرا تکلیف مدے اور شما دگر حقا مورے، درو اے آیت توکا بالتفصیل موجود ہیں۔ تو اے ہمیں بابت ہے۔ غالباً واجہ یعقوب صاحب دگہ کرش ہمیں سوال کتگا کہ آیا اے دنیا توکا ہمیں کار کہ مثلاً ما غیر شرعی کنن، کیا اے ہم بھی آ حرام زمرہ توکا کاینتیں یا نیاینتیں؟ ادا اہم ہے۔ بالکل آ چیزے کہ شریعت آئی منع کتا آئی سرا، اگر انسان آ چیزانی ارتکاب کنتے، ہنچو کہ بے حیائی اور فواحش اللہ تعالی منع کرتا اور آ چیز ہم آئی واسطہ الما منع ہم باید آ کاراں ہم مکنتیں جو شریعت خلاف چیز ہے۔ اور اگر دگہ سوال واجہ یعقوب ہستیں تو بکنتے۔ منی کلا واجہ سوال جواب مل لے واجہ را۔ جی، جی، واجہ شما مراد۔ ما سک منت واراں واجہ سربازی صاحب ء، دیر آیت درست آیت۔ ما تو انچو کہ پروگرام شروع بیتا، ما ہما نشتا ودار کنگا ہوں کہ کدی منی جست ء پسو جزاک اللہ۔ کئیت، واجہ منی کدی یادا کدی واجہ میں ذہن توکا ہستا۔ منی ہما وسواس و ہمیں ودار ء چت۔ حساب کتاب کس تک و پہناد ہلاس بیتاں، بلے ہچ ندی، گڑا ما مجبور بیتاں۔ جزاک اللہ۔ ما گوانکو چست کو، گڑا شمارا کال کت۔ بہرحال دیر آیت درست آیت۔ منی گوشگ ءِ مقصد ہمیش ات کہ ہمے آیت قل انما حرم ربی، اللہ پاک ءَ منی حیال و زانتا کہ ادا حرام و حلال ءَ را گیشینتا کہ آئی چیزے چیز، ہما چیزاں کہ حرام گوشتا، آ چار چیزاں آیانا اے آیت ءِ توکا گیشینتگ انت۔ و شیشی علاوہ دگہ ہر چیز دنیا تا حلال ہے۔ و ہر کا کہ پدا گوشی کہ اے حرام ہے، اے حلال ہے، اے گپ ہم حرام ہے۔ شہ وتی طرفا یکے بگوشی سوت حرام ہے، یکے گوشی میوزک حرام ہے، یکے گوشی کہ ردم حرام ہے، شہ وتی طرفا۔ اے آیت توکا اللہ پاک پدا گوشگا، اے گپ گوشوک کہ اے گپاں گوشگا، اے گپ بھی حرام انت، شامل انگو۔ نہ، بالکل۔ قل انما حرم ربی ءَ گیشینتگاں چار چیز حرام۔ آ چاریں چیز چاہے میوزک ءِ شکلا باں، چاہے ردم ءِ شکلا باں، چاہے ناچ ءِ شکلا باں، محفل موسیقی ءِ دروشما باں، نندگ و گپ و تران ءِ دروشما باں، آ چاریں چیز حرام آں، دگہ دنیا تا ہچ چیز حرام نہ انت۔ انگا ما اشی تفصیل انگا چہ واجہ روچاں باندا اگر آر موہ رسد مارا تفصیل۔ جی بالکل، واجہ یعقوب صاحب، من لوٹاں، جی من لوٹاں کہ شمئے گپا رند دگہ یک دو چیز انگا اضافی بکناں۔ قرآن مجید توکا حرام اور حلال متعلق صرف ای یکیں آیت نہیں، دگہ ہم بازیں آیات کہ آئی سیاق و سباق یعنی آنی ما قبل اور ما بعد دگہ ہم موجود ہیں کہ اللہ تعالیٰ بازیں چیزیں حرام قرار داتا۔ حرم ربی الفواحش ما ظہر منہا علاوہ دگہ بازیں چیزیں۔ تو خلاصہ کلام اشیں، آ چیزے کہ شریعت ءَ حرام قرار داتا، آ چیز مشمے واسطہ حرام انت و آ چیز ءَ باید ما مکناں، اور آ چیزے کہ اللہ حلال قرار داتا، آرا باید مسلمان بکناں۔ دگہ اشی توکا منی خیالا دگہ چہ سوالے نہ بیتیں، اگر ما ہمی چیز ءَ، یعنی دنبال و پدگیر ببیں، مئے واسطہ راہ بالکل آسان ہے۔ ماشاءاللہ۔ ما کائیں واجہ پدا وتی گپے نیمگا کہ ما گپا جنگا تے، جی۔ رمضان ءَ چہ پیسرا کدی روچگ جو استے فرض بیتگ؟ جی بالکل، روایت توکا ہست ہے کہ عاشورہ روچگ پیسرا، یعنی 2 ہجریہ چہ پیشتر عاشورہ روچگ فرض بوتگاں۔ اور اشی توکا مثلاً ظاہر اسلام چہ پیشتر ہمیں روچگ دارگ بوتگاں۔ اور اے روچان توکا یہودیاں ہم روچگ داشتا۔ اور اے روچ توکا اہل اسلام ہم روچگ داتا، روچگ داشتا۔ بعض روایت توکا ہستے کہ وقت اللہ نبی ءَ جست کو کہ اے عاشورہ روچگ، بعض صحابیاں جست کو، آنگو کہ ما روچگیں۔ گوشتے چطور شما روچگ؟ گوشتے کہ بیا چہ بنیاد ءَ، چہ ما بنا میں اے روایت بوتا کہ ما اے ماہ روچگ بوتگیں۔ گڑا اللہ نبی ءَ فرمائے یک حکم کرتے کہ بالکل عاشورہ روچگاں شما بدارے، مثلاً اشی توکا عاشورہ روچگاں، اے بھی سنتاں، ثواباں، اشاں مردم بداری۔ دومن شوال روچگاں، ستہ من شوال کہ آ بھی اللہ نبی طرف چہ سنتاں، اللہ نبی آ روچگ داشتگاں۔ رمضان چہ رند وقتے کہ عید روچ خلاص ما، عید روچ آ یکے روچ جو عید روچ ہستیں، آ یکے روچا روچگ دارگ حرام ہے۔ آ روچا باید آ روچگ بوا۔ لیکن دومی، یعنی دوئیں روچا آ باید روچگ مداری۔ سیمی روچا چہ آ اگر روچگ داری، شش روچگ شوال ہے، آ تمام ماہ روچ بداری، روچ مداری یا مکمل دار، پے در پے ششیں روچا مکمل کن، تو اے بھی ثواب برکتاں۔ تو اللہ نبی فرمانت کہ بالکل شما شوال روچگاں بدارے، شوال روچگاں بدارے، دومی، عاشور روچگاں ہم بدارے۔ لیکن اللہ نبی ایک دگہ گپے گو، گوشتی کہ اگر دیمے سالا من محمد صلی اللہ علیہ وسلم اگر زندگ بوتاں، گڑا من 9 10 روچگ داراں یا 10 و 11، پرچہ کہ آیاں ہمیشہ یک روچی روچگ داشت، یا 9 داشتش یا 10 داشتش۔ تو اللہ نبی فرمانت شما اے روچگ ءَ بدارے، لیکن یک روچے یا تو پشتا چی اضافی بکنے یا تو دیما چی اضافی بکنے، تاکہ شمے مشابہت یہود و نصارہ گوما مبی۔ تاکہ شما تو لہذا ہنی مثلاً یک روچے آ لہتے مردم ہا یک روچگے داراں، آ یک روچے مداراں، یک روچ دارگ اجازت نہیں، پرچہ کہ ادا تشابہ مشکل ہستیں، پرچہ کہ اللہ نبی وت گو وتی زند توکا۔ تو لہذا 9 10 بداری یا 10 اور 11، یعنی 9 محرم بداری، 10 محرم یا 10 محرم اور 11 محرم دو روچ روچگ بداری۔ جی واجہ، ادا مارا گوشگ بیگی کہ بریک نیمگا روگی۔ زیری گلیں چاروکاں کسانیں بریکے، پدا شما ساڑی بی، مئے گوما بیتاں۔